بزي زي سمعنا كله نلبنا نسخة على عله أتوم نجزي أبهر التذكروا أي تعرفوا كم زبل كخا لمو نذكر كلنا كلهم أسراتنا بأخا كذكروا زي أبهر عملاخي نسخان لب نجوس تنغنق يخمو زي ساعات زي أخا لمنا اللخو نخلهم مرحتنا زي أبهر لبهم كرحرح أبلبهم كتزارب زنجر زي كدقفهم نتصلي علنا كبرو كله نقدس سمكا يخون بتزوات أكاو زي أبهر عملاخي كم تيب أولوس تزاربو تي كفي إنه خلوا بيت ما أثر تخلوا خو سدركم وجنزب قدمنا أملاخ مسجانات قبل العبيلو دحرك أنا عين لبي حق يسوع خمس بلاي أنا أخذكم كتسلي لكم دفيوني إلو بزح نجار كم تزاربه لقسنا بزح نجار سلزة تنكف وأملاخ زمت زلوا سنبت بخلوا لبنا تدفيو بفتاونا زي أبير تصبو زرق خنزر ردعنا لازم حوات زيهم كا زي أبير ما مليس كات أجهبهم مسؤول من تصاركم تصرفور كا لازم حبر زي عدل سلا ذهب كايا نمسكنا كلنا كبر خلوا نقدسهم كا يخون بقويت أبي يسوع آمين زي أبير يبارككم كم يكن ديهم كل سلام دي أملاخ مسجن أقاريتنا يقنينا لنا أتي هناك تمليسكم تقولون زحلفة قال ورح دخوين ورح زيادة كوين خوونيم بزعبة خلاص متعات مستزاربنا أمنتينا دوابيلنا يو أبتشوا عت عمت كبيد ناي مكرا زمان كم زرلو أبز مدري أبتسامي كا بانتعرو عصبخا ناي موسادن كم قويتان دعنا خا درار قويتا كم زرلون بوينا عتينا يو بفلاي كا أبز مدري زي زخون درجة شوعته سلسة نجرينا نيرنا تقدماي شوعته زفتح انتايلنا محتم إلنايو تخلايكا شوعته زنفح ملخت إلنايو تسالسايكا شوعته زفسس نايقطعة صوا إلنا نيرنا أبزينا بتحنا بدحري يجن قويتنا يسوع كريستوس كم زمت أمه انتاينا حسيبنا بدحريو نفتي كلاي متسات زبحان كلاي متسات مالت انتي مالتيو يسوع كريستوس أبز مدرز متسالو مالتيو بر اتنبيت كريستيانو أب أير زقلبا أيكونا قويتا يسوع كريستوس أبز مدرزي متي قدامي متسات اتخلاي متسات النبلوخ أني لك عن أبز مريتزي كلاي كمتسي مالتيو نزي تمهرت الزبجسنا انتايو متحف قدوس تنبيتات تفتسمو تنبيتاتن فتسامي زصبيو تنبيتاتن زحقوفه متحافي كابز بلينا تبجسنا لو معلتي بزعبا كلاي مصات انتي يبل مصحف قدوس كنرينا مالتي كلاتنا اب تنبيت زكرياس 14 معرف كنوصمو كابو جمرينا قصري 4 كمز يبل 14 زكرياس بتمعلت تيا اغارو ابتي ابكرن ابقدمي يروسالم أمبرع زلوا كرن زيتي قوم إيو اتخرن زيتي تي نمبرع معرابن أما كلوك سنتق عزيو عبي سنجرون كخون إيو فرقي اتخرن ناب سمين فرق دما ناب دبوب كزبليو اجزيابير أملاخي كمتس إيو مسبلة كلهم قدوسان كخاء مساخة اسكن بلاتنا موداتا اجزيابير أملاخي كمتس إيو كلهم قدوسان كخاء مساخة تاي دبلدلو زيابير أملاخي مت زبهل زلوا قويتنا يسوع كريستوس نسخ مت خلّخا كلهم قدوسان كأمس منكم وتيم مسخ مت يوم أملاخي مسجن كريستوس هوتنا مزجلت مسؤول تقطكون يقوم يعتبر كتجلت يقوم يعتبر تمسؤول زموتنا قويتا مسؤول استسانا مسؤول أبي ما انتقمتنا كمت خلّخا مسؤول تقن كوننا حبيرنا كنجلتنا مالتي سمع أملاخ التبارخ يخون أتي زحبس نجار انتايو إذا نبي زي أزيو حيال نبي كان محجون انتاير إلو نايك قدامه يمساتو أبصعب أدقته وتيحون أب يروسالم كم زعتو تزاربه موفت أمي زرخبه نبي ومالتيو سلازي زخاء زي تفت أمي تنبيت كلا أيون نهلكم أجارو أبدبر زيتي كم زرقت أتي أزيو زحبس نايمت حف قدس نجار انتايو نتصور سكواله نتصور كولد كله أبي كم زولد كمينيرو نتصور أبي كولد يتباهيله
ኣብ ቤተልሔም ከም ዝውለድ ተነጊሩ ብንጹር ከዓ እግዚአብሔር ዝተኸፈለ ዋጋን ኣብ ቤተልሔም ንኹለድ ኢየሱስ ኣዝዩ ብዙሕ ነገር ነይሩ ግን ኣብ ቤተልሔም ከዓ ተወሊዱ እቲ ዝገርም ካልኣይ ግዜ ድሕሪ ትንሳኤኡ ካብ ሞት ምስተንስአ ከዓ መራኸቢ ቦታ ኣበይ ነይሩ ገሊላ በሉ ገሊላ ናብ መቃብር ዘኽይድ ኣይነበረንን በዓል ማርያም ኢየሱስ ክርስቶስ እንታይ ይገብር ኣበይ ይመጽእ ኣበይ ይራኸብ ኩሉ እናተዛረበ ዝመጽእ ኣብ ገሊላ ንራኸብ ኢሉ ኩሉ ናብ መቃብር ምኻድ ዘየድሊ ነገር እዩ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ገሊላ ንራኸብ ኢሉ እዚ ሕጂ ካልኣይ ምጽኣቱ ንብሎ ኸዓኒ ብትኽክል ኣብ ደብረ ዘይቲ እዩ ኢየሱስ ክርስቶስ ዝመጽእ ዝጽሑፍ እዚ ከም ንሪኦ ዘለና ኣእጋሩ ኣበይ ክረግጽ እዩ ዝብል ዘሎ ኣብ ከረን ዘይቲ ክረግጽ እዩ ኣምላኽ እተመስገነ ይኹን ኣብ ግብረ ሐዋርያት 11 ግብረ ሐዋርያት 11 ካብ ማእከሎም ክኸይድ ከሎ ካብ ደብረ ዘይቲ ንላዕሊ ዝዓረገ እሞ እንታይ ኢልዎም እቲ መልኣኽ ነቶም ደቀ መዛሙርቱ ኣቱም ሰብ ገሊላ ስለምንታይ ናብ ላዕሊ ትጥምቱ ኣለኹም ደው ኢልኩም ኣለኹም እዚ ኻባኻትኩም ናብ ሰማይ ዝዓረገ ኢየሱስ ከምቲ ናብ ሰማይ ክዓርግ ከሎ ዝርኤኹምዎ ከምኡ ገይሩ ክመጽእ እዩ ክብል ከሎ ንሪኦ ማለት እዩ ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚ ካብ ደብረ ዘይቲ ይኸይዱ ናብ ደብረ ዘይቲ ከዓ እዩ ክምለስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ደብረ ዘይቲ እዚ ብዙሕ ግዜ ዘሕለፈሉ ቦታ እዩ መሕደሪኡ ነይሩ ክንብሎ ንኽእል መውዓሊ እውን ነይሩ እዩ ተተሓዘሉ ቦታ እንተዳርኢና ኣብዚ ቦታ እዚ ኣብ ደብረ ዘይቲ እዩ ናይ ሓድሽ ኪዳን ታቦትና ኢየሱስ ክርስቶስ እዩ ኣሜን ነዚ ታቦት ክትሓዝ ከሎ ምስ ሓይሉ እዩ ተተሓይዙ ምስ ሓይሉ ተተሓይዙ ክምለስ ከሎ ግን ምስ ሓይሉ ስለ ዝነበረ ባዕሉ እዩ ተመሊሱ ናብቲ ቦታ ከዓ እዩ ተመሊሱ ናብቲ ዝተወስዶ እዩ ተመሊሱ ኢየሱስ ክርስቶስ ብሓጢአተይን ብሓጢአትኩምን ካብ ደብረ ዘይቲ ተተሓይዙ ክምለስ ከሎ ናብኡ ሕጂ ግን ብሓይሊ ክምለስ እዩ ብሓይሊ እዩ ዝምለስ ብድኻምና እዩ ተተሓይዙ ኣብቲ ደብረ ዘይቲ ሕጅግና ክረግጾ ከሎ ብሓይሊ ክረግጾ እዩ ደካዕ ከምቲ ብድኻም ደቂ ኤሊ ታቦት ተማሪኹ ዝተወሰደ ዝሓጎዞ ይነበረ ነቲ ታቦት ባዕሉ እዩ ብክብሪ ተሸሊሙ ተመሊሱ ምክንያቱ ሓሙሽተ ከተማታት ፍልስጤም ኣዝዩ ሕማቕ ነገር ኮይኑ ሰብ ኣሽዶድ ሒዞሞ ንሰብዒ ዕቅሮን ሂቦሞ ክሕዝዎ ስለ ዘይከኣሉ ሰብዒ ዕቅሮን ንጋዛ ሂቦሞ ሰብ ጋዛ ንያሪኮ ሂቦሞ እዞም ሓሙሽተ ከተማታት መሓዝ ምስኣንዎ ብክብሪ ኣወጢሖም ናብ ዓዲ ይመለስ ኢሎሞ ሞትን ሲኦልን ኣጽኒዑ ክሕዞ ኣይከኣለን ብድኻመይ እንተተተሓዘ ኢየሱስ ክርስቶስ ምስ ሓይሊ እዩ ተተሓይዙ ምንም ኣበሳ ይነበሮም ስለዚ ብክብሪ ከዓ ብሓይሊ ተንስዩ ንስሙ ዝግባእ ክብሪ ኣምፁ ብእልልታ ብጣቃዒት ሃሌሉያ ስሙ ዝተባረኸ ይኹን ብሓጢአትና እዩ ተተሓይዙ ንሱ ምንም ኣበሳ ኣይተረኽቦን ኣብ ኣፉ ኣብ ምውላዱ ኣይተረኽቦን ኣብ ግብሩ ኣይተረኽቦን ብኣይን ባእኻትኩም ምን እዩ ተተሓይዙ ግና ብሓይሊ ከዓ ተመሊሱ ስለዚ እዚ ደብረ ዘይቲ ሕጂ ብሓይሊ ዝተሓዘሉ ዘይኮነስ ሓይሉ ዝገልጸሉ እዩ ናብ ክልተ ክምቀል ክሳዕ ገማዕ ዝብል ሙሉእ ሓይሊ ከውድቐሉ እዩ ስም ኣምላኽ ተባረኸ ይኹን ኣብቲ ብድኻም ተተሓዘሉ ኣብኡ ብሓይሊ ክግለጽ ሃሌሉያ ሃሌሉያ ስም ኣምላኽ ተባረኸ ይኹን ደስ ኢሉኒ ኣሎ እዚ ታቦትና ሓደ መዓልቲ ኩሉ ክዕለኩም እዩ ብዛዕባ እዚ ታቦት ሓድሽ ኪዳን ኢየሱስ ከም ዝኾነ ብሰፊሕ ክንሪኦ ኢና ሎም መዓልቲ ንሪኦ ግና እቲ ዝዓበየ ንምንታይ ምኽንያት እዩ ኢየሱስ ክርስቶስ ዝምለስ ዝብል እሱ ክንሪኦ ኢና ኣብ ራእይ 11 ቁፅሪ 15-18 ዘሎ እቲ መበገሲና ክኸውን እዩ ንምንታይ እዩ ክምለስ ኢየሱስ ክርስቶስ ራእይ 11-15-18 ኣብቲ ሳብዓይ መለኸት ከም ዝኾይኑ ኣሎ እቲ ሳብዓይ መልኣኽ እውን መለኸት ነፈሐ ኣብ ሰማይ ከዓ መንግስቲ ዓለም ናይ ኣምላኽናን ናይ ተቕብኡን ኮይና እሞ ንዘለዓለም ዓለም ክነግስ እዩ ዝብል ዓው ዝበለ ድምፅን ኮነ እቶም ኣብ ቅድሚ ኣምላኽና ናብ ዙፋናትን ተቐሚጦም ዘለዉ 24 ሽማግለታት ከዓ ዎ ዘሎኻን ዝነበርካን ኩሉ ትኽእል እግዚኣብሔር ኣምላኽ ነቲ ዓብዪ ስልጣንካ ስለ ዝወሰድካዮን ስለ ዝነገስካን ነመስግነካ ኣሎና ኣሜን እናበሉ ብግንባሮም ተደፊኦም ንኣምላኽ ሰገዱ ኣህዛብ ተቆጢዖም ቁጣዓኻውን መጺኡ እቲ ንምውታት ትፈርደሉ ንባሮትካ ነቢያትን ቅዱሳንን ዝፈርሁ ከዓ ንስምካ ዝፈርሁ ንኣሽን ዓበይትን ከዓ ዓስቦም እትህበሉ
نمطفات مدري تطفألو زمن مصيو ياتبل ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ክመጽ ከሎ ሕጂ ከምዛ አይነት ጸባይ እተቀዳማይ ምጽአቱ ንምድሓኒ ነይሩ አሜን ኣብዚ ቀዳማይ ምጽአቱን ወላ ሓደ አይፈረደን ወላ ሓደ ከይከሰሰ ሕማ ከይገበረ ድምጹ ከይተሰምዐ አባዳባባይ ከይጨደረ እኳዳ አኸማይ ሰሊሆም ለመም እናበለ ድምጹ ከይስማዕ ግን ዓለም ማሪቂዩ ግን ደሃዩ አይስማዕን ከላይ ምጽአት ከይንጽበ ንምድሓን አይኮነን ዝመጽእ نقطع عايز متص منجستي ناي عالم إذا حج زلوا علامات بملو بستفعل عليه مرحتي مرح له صباح نجوه نسو ناي مودعتا كتقولوا لي أبيدو مالتي أبزن شوعات عمت ناي مكرا جزء أرى كريستوس شوعات عمت كجزء بفلاي كابت فرق عمت ناي سلسة عمت فرقان ندحريت الزيوب عبز خونه أبز حلف خمس رأنايو التشوعات أب كل التخمز خفل أبت سلسة عمتن فرقان جن أتي أرى كريستوس كاب سما أتي سيدان كاب سما يكمل درباري إنا نيرنا لك أبت سلسة عمتن فرقاني أتخاب سما يمدربايو نتوم سمايات أحقيسو نتوم مدرز اللوجن بقطع وريدكم سلزلون تايبل أزيهم فروه تجأنوا يزبل نسمايات جن تحقسو تباهي لهم مغنياتو سقابتا ساعات تيا حلقة سلطان آير كوينو خصنحو تامعلت تيا جن كسناي كسبتا معلت تيا قلسنا ابسمايات كصنحو كابو جن تودي مالتي يلن سلازي بقطع وريدو ابز مدر زغن ازي عب ነገር كغبر يصنح سلازي يسوع كريستوس زمص زلو كابون سلطان نخوسديو كاب كلاتهم منغستات عالم نخوسديو تذكروا اندحركمكم كم يقريتهم يبهلنيو كم تذكروا ابي يوحنس ماتيوس رابعي معرف سيطان كفتنو خلو اب بريخ بوتا يوسيدو انت يارئي ويبل كبرتات عالمن منغستان فجمل كان تسجيد كالي از كل خهبك ايلو ويتا يسوع كريستوس جن سجيدو زي كونه اسجيدو يزمص كبرسكم صبل التابطاقعت هاللويا سجيدو يكونن كمص سجيدو يكونن كمص اسجيدو يزمص احفيرو نتوم حلقنتات سلطانات زسمي زبلو كلهم شمتات احفيرو احنيخو زملسو خبرين منغست عالم منبر سجيدو زمصو ነገር አይኮነ ሃሌሉያ ካለ ከነገሮኩሜ ካለ ወን እንደሕር ዳሪኹም አብ ዮሐንስ 50 ምዕራፍ መግቢ መስሰርዐ እትኹሉ ህዝብ መስሐጎሰ መንዚዖም ከንግስዎ ደልዮም ይብለና ትጽሑፍ ንሱ ግና ካብኦም ሃዲሙ ናብሕቲ ናበይን በይን ያትብል ወረገ مساواراتون مسوز خودي مثلا بينو خدعت بل تسويرهم كيدو مخنيات يسوع كريستوس كنغسوان دحر كوينا مشعوس لبيسوا زلو سغا نايموت سغاي نخموز مص سغاي نخنغز مص سغاي كونه بزي شعوس عيرو زلو سغا انت نغيسو 30 عامت 40 عامت يخنغز يسوع كريستوس نغسنو غنا تناي سغا نايموت سغا كموت نيرويو بنايتن ساي سغاغن شح عمت كنغس يخبرم صح هاللويا شح عمت زنغس نايتن ساي سغا زلو طرحي ما ما ينغسون شح عمت سلاذ خنغسو دليم امبي الى يخيدو بينو خيدو يدبلنا بينو انتي مالتي منزع مسيلكم منزعهم كنغسو دلويا اتبل تاي مالتي منزع مسيلكم بحيلي اسو يدلنيو جن تاي تغبرو مالتيو بحيل وسيركا بزحات كونكا ترامبيت توقع اب اسرائيل كازفلوطي توقع خنغيسيلكا بقاتا ددلي واشغر توديات لهم الله مالتها سلازخ منزعو مخانو مسفلته هدي مخديبل احواتي كحسب كله خزسي تاي كميل مخنغسي لحاسب مخنياتو صيرو زلو سغا ن مسواعت زخون سغايو نخموت يمصيو بزي سغازي شح عمت كنغس زخل يلن سلازي حج زلو سغا نايتنساي سغايو شح عمت كنغس يود املاح كبرم صبل التابطاقعت هاللويا شح عمت كنغس بزي سغا از مالتي نايتنساي سغا مالتي هاللويا اتخالي انتي خغبر يمصي كمص نزبل حتو ابتا زكرياس 14 قصر 1 اندحر داريخم اب كرن زيت ممصي ومخنيات يزاربي ابتا 1 قصري انه معلت غزي ابهر تمص الله زمتخ خا بماخلكي كمقل ايو انا خا
كلاتهم أحزاب نيروساليم كوجوا كأكبهم إيه تاختماتي أخت التحازيا أباي تخزمتيو أنستون كنوراين فرق تاختما دما تماريخ أخت واتسيا كابت حزب استرفقنا كابت تاختما بتراس أي كتفنيو شعوق زي أبيهر كمت بتمعلتو تواجؤو نتوم أحزاب كوجوهم إيو بتمعلت تيا أجارو أب كدمي يروساليم أب مبرق زلو كرن زيت قوميو تي عنتو يم ببنيانيرنا ممسيون مقوميون كلا أيقونن انتايز بالزلو نيروساليم كوجوز تأكبو منجستات سلزلوون السخاء من انت كواجا إلو تايك جبر إيز بالزلو كجلت إيو إيز بالزلو أملاخ التمسجنا يخون أب كلا يتسلون كلتا شمونته اتمفرس حقي شعوخ قلت إيو بالمو نعو قويتانا يسوس بمنفس أفو جيرو خطفو أيو بمجلات وخاء بمجلات مسعات وخاء كنتو كجبرو يزبل حسب نركب حجي انتاينا نرزل لنا أبزو خلو ويتانا يسوس كريستوس زمت قالو مخنيات نوج كم زخنة كواجا كم زخنة زمت إنا نري هندست نايزوج كنرينا وج سلا زخنة منيو هندسي نايزوج زي أبشاد شايت قوة كنفح كله خمس سمعنايو كاب أف جبل كاب أف تعراويت كاب أف تحساو مسيح سلست عنقر عب كم زوج بس شاي تقوى نرئمه زي أتوم انتاي كجبري واتيهم كاب تعافوا من دحريلنا ننجستات كلهم عالم مدرن زلوا نوج كبو زجوس جوسيو النبي انتاي جبر ناتنبين تأمرات الناجبرن نتوم نجستات نخص عبوز جبري مالتيو تقبل سيطانيو تعراويت أرى كريستوسيو اتحساو مسيح تباهي دلوخا اتي نبي مالتي سلازي يوم سلست يوم نتي وق نابتي بوتا زاخا خبوهم مالتي ابز صحف الزخن رخلنا قصيلنا انترينا يا ابتي 16 راي زنبب زلخو كاب 10 3 سغاب 10 4 ازياتهم تأمرتنا قبروا نجستات كل عالم سمعوا نجستات كل عالم بتعباي معلتي نابتخل زخيل أملاخ نوج كبوم كواتو نا أجان انت منافستيهم يبل إنه 5 رقم تسألخو ترايم انت خي كيد حفرتون كيري إيوه تزنك أحكرانون زئرن بتصو إيو إيلو بدحريو زيبل نساتهم كأ نابتي أبرايستي أرماجدون زبها البوتا أكبوهم يبل سلازي زي سفرة وج كمن ريو زلنا أب أرماجدون زبحال بوتا أيو مالتيو إذا بوتا زي حلف نجارو بزحلوه تاريخ حلوه بوتا نايز بوتا أبز حلفة تاريخات بزحلوه زا أرماجدون تبل وج درجة حنسب ترح متحف قدس تصحيف هذا الله 10 لهنا أرماجدون تبل حنسا تصحيف الله مالتها إذا بوتا زي من الباتات يوم مخونيهم إذا مجيدو نبلو زلنا بوتا ناتو مقد سألتا إتي أر توسيخ وصل زلوا تراحي إتي أر أب جريخ قامقا كم زبلونا مالتيو أمبا ويكا كربا مالتيو إتي مجيدو زبل حساب إتي أركو سخو خلا خاني ناي زبل قال تراحي زو سخو ناي مجيدو أمبا ويكا ناي مجيدو كربا زبل حسب يمتص مالتيو سلازي السفرة مجيدو النبلو زلنا السو نايتي ترجمو نايتا مجيدو تبل سفرة سراويت وج مالتي تا مجيدو تبل سفرة سراويت وج إياه اتي أرماجدون تباهي دلو ناي مجيدو كربا ويكا ناي مجيدو أمبا زبل حسب نخخونيو أبزي أمامتو بريخ بوتا خمزخونه كساد بوتا خمزخونه لستات كم زلوات خباب بملء أبتي كبابي توج كم زمت بفلاي أبتي لستات يوسفات بزحوج كم تجبرق المحجون يزرب مالتيو بتاريخ الله عندنا خا مصحف قدسنا ونرخبه مالتيو كما أخلاي مبرق 15 كيلومتر الله زبوتازي كم نازريت ك16 كيلومتر الله إذا بوتازي بزح تاريخات زلوا يو كنريه خلنا
ካብዚ ድቋጻጽራ ይመስለና دحن بابا حدا እንዳኸትካ ተኸትካ ጽቦይ እዚ ቦታ እዚ ቀዳማይ ኢያሱ 31 ነገስታት ከም ሰዓረ ንፈልጥ ኢና በባ ሓደ ምጻለይ حلفاسا بمولا حلف لحن اك قصل حج افتا قدامي اك ابز معراف زي انتاينا نرئي ኢያሱ 31 ነገስታት ስዒርዩ ካብዚኣቶም ተሓደ ዝተሰዓረ ንጉስ መጊዶ ኢና ንዛረብ ዘለና ሓደ ይሱ ካለ ካብ ነገድ እስራኤል ብርስቲ እዛ መጊዶ እዚኣ ናይ ምናስያ ካለ ዲቦራ ምስባራ ንሲሰራ ዝሰዓሩሉ ቦታ ኣብዚ ከባቢ እዚ ንጉስ ሰሎሞን ንበዓና ወዲ ኣሒሉድ ዝበሃል ሽሞኛ ካብቶም ሓደ ዝገበሮ ኣብ መጊዶ እዩ ሰሎሞን ድሕሪ ቤት ኣምላኹን ቤቱን ምስራሕ ካብ ሰርሕን ከተማታት ሓንቲ መጊዶ እያ የሁን ሓዚያ ንጉስ ይሁዳ ምስ ወግኦ ሃዲሙ ዝሞተላ ቦታ እያ ነይኮ ንጉስ ግብጽ ንዮስያስ ትዝክሮ ይኹም ናባኻይ መጻኹን ሕልፈኒ ምሳይክቱ ምሳኻ ኸዋጋ አይደልን እናበሎ ክዳን ቤተ መንግስት ተቀይሩ ንውግእ ወጽዩ ወጊእዎ እትዝወጋሉን ዝሞተሉን ቦታ መጊዶ እዩ ማለት እዩ ካለ ጊደውን ንሚድያናውያን ዝሰዓረሉ ስፍራ እዩ ሳኦል ከዓ ንፍልስጤማውያን ሳኦል በፍልስጤማውያን ዝሞተሉ ቦታ ከዓ መጊዶ እዩ እቲ ካልእ ዝገርም ኣብ ዝቀረባና ዝኾነ ኣብ መግዛእት ናይ ቱርኪ ወይ ካኣቲ ኦቶማ ኤምፓየር ገለን ንብለውን ንሱን ኣብዚ ቦታ እዚ እዩ መወዳእታ ረኺቡ ማለት እዩ ክሪኦ ከለኹ ብ1299 ተመስሪቱ ልዕሊ 6 ዓመት ብሓይሊ ዝኸደ ሓይሊ እዩ ነይርዎ ኣብ ማእከላይ ምብራቕ ከዓ ክውዳእ ከሎ ብጀነራል ናይ እንግሊዝ መራሒ ልክ ዓብዛ መጊዶ ትበሃል ቦታ ኣብኣያ ተወዲያ ስለዚ እዚ መጊዶ እዚ ብዙሕ ውጋኣት ተኻይዱሉ ኣሎ ናይ ቱርክ ኸማን መግዛእቲ ልክ ዓብዚ እዩ ተሳዒሩ ጀነራል አለምቢ ዝበሃል ማርሻል ክስታይ ሂቦሞ ማለት እዩ እንግሊዛውያን እንድሕር ጎጉልኩም ክትረኽቦ ትኽእሉ ኢኹም لو مقللي مغوغال طرحي افت غوغل تخيتكا كترخبو تخيليخا سلازي ناي روحو طرح كيتطموتو مالتي زبوتا زي بزح كستاي تخايد والله زبوتا زي حجيون ارماجيدون زبحال قال درخبكو انتايو اتوم ناي شيكاغو زبحالو يونيفرسيتي ابين شيكاغو يونيفرسيتي زلون اي بفلايتوم اركيولوجيست زصنعو نساتومون اب 1913 ذهبوا صبصاب بزعبازي قدم لدته ክርስቶስ ናይ 1500 ዓመት ቅርሲ ናይ ወታደራዊ ቅርስታት ከም ዝረኸቡ ኣብዚ ቦታ እዚ ይነግሩ ስለዚ እዚ ቦታ እዚ ኣዝዩ ብዙሕ ነገር ኣለዎ እዚ መጊዶ ወይ ኣርማጌዶ ንብሎ ከስእልዋ ትኽእሉ ኢኹም ተህዎ ኩልኹም ማለት እዩ ጽቡቕ ደሓና ይግት እምባር ናብ ዳንኤል ካብ ከና እምባር ሕጂ እንታዩ اتجنشل مسمني خواجا زبلينا حج خنزارب جنشل كماتسي وجن كأن تخجبري خواجا يو زبل قال እግዚአብሔር አለና አብራ ዮሐንስ 10 ሸውዓተ ኩልኹም አውጾሞ ካብ 10 ተኽንሪኦ ከለና ሸውዓተ ነገስታት ዮም ኢሉ ዮሐንስ ክሪኦም ኮሎ ንርኢ ሸውዓተ እንታዮም ነገስታት እዮም እቶም ሓሙሽተ ወዲቆም እቲ ሓደ አሎ እቲ ሓደ ገና ይመፀን ምስ መፀ ቁርብ ክነብር ይግብኦ እዩ እቲ ዝነበረን ዘየሎን አራዊት ንሱ ድማ ሳምናዮም እዩ ካብቶም ሸውዓተ ከዓ ሓደ እዩ ናብ ጥፍኣት ውን ይኸይድ እቶም ዝረኣኻዮም 10 ቀርን ድማ መንግስቲ ገና ዘይተቀበሉ 10 ነገስታት እዮም ገና ከምስተ አራዊት ምስ ነገስታትን ኮይኖም ንሓንቲ ሰዓት ምልኪ ክቀበሉ እዮም እዚኣቶም ሓደ ሓሳብ ኣለዎም ሓይሎምን ስልጣኖምን ከዓ ነቲ አራዊት ክህብዎ እዮም እዚኣቶም ምስ ትገንሸል ክዋጉ እዮም እቲ ገንሸል ግና
አሜን ጎይታ ጎይቶት ንጉስ ነገስታት ይሞ ክስዕሮሚው አታሰብ ደየለን ክስዕሮሚው እቶም ምስኡ ዘለው ጽዋዓትን ሕርያትን እሙናትን ድማ ክስዕሩዮም በቀዳማይ እንታይ ናሪኢና ክወጽ ከሎ ኣብ አንበላይ ፈረስ ተሰቂሉ ኣብ 19 ዘሎ ኢየሱስ ክርስቶስ ይተ ኣብ አንበላይ ፈረስ ስቀል እቲ ኣብ ሻድሻይ ምዕራፍ ዘሎ አንበላይ ፈረስ ግን እቲ ጸረ ክርስቶስ እዩ ስለዚህ ኣብ 19 ክወጽ ከሎ በይኑ ኣይወጸን ሰራዊት ሰማይ ከዓ ኣብ ሰረገላ ምስኡ ተሰቂሎም እንታይ ይብል ብድሕሪኡ ጻዕዳ ሻሽ ተዋሂብዎም ምስኡ ወጽኡ ይብል እሱ ይዝቅጽሎ ዘሎ ሕጂ ክስዕር ከሎ ንሳቶም ከዓ ምስኡ ይስዕሩ ንጉሶም ኣብ ርእሶም እዩ ንሱ ይጥሕስ ንሳቶም ከዓ ይጥሕሱ ተጻሒፉሎ ሃሌሉያ ክብረና አምላኽ ይኹን እምበር ኣብዚ ጽሑፍ እዚ قربنا بزي عند حرداء تمليسنا إذا حلم زياء نابوكودنصر يو حلموا نابوكودنصر حما علي تحاديرو مسوغا خا اخ ذكروي كالن حيال نغوس كا حياليو حلم تصوعو طبيبانو كلهم تصوعوا بار حلمي كتفتحيهم يلوم حلم نغورنا تبلخا طبيبان حلمي يلن تا خوينو ترسعوا ስለዚህ ታይልዎም ንስኻትኩም ጠቢባን ይኹም ሕልመይ ዘክርዎ ሕልመይ ከአፍትሕዎ ይልዎ ዝገርም እዩ እቲ ሕልመይ እንታይ ግበርዎ ዘክርዎ መሊስኩም ከአንታይ ግበርዎ ፍትሕዎ ኻይልዎ ወላ ጠቢባን ኣብ ሽግራትያ ክኢላታት ከአዮም ኣብ ቅድሚኡ ሞጎስ ዘለዎም ክሽገር ከሎ መፍትሕ ዘምጽኡ ሕጂ ግን ኣይተኻለን ሓደ ጊዜ ዘይተኻለ ነገር ክመጽእ ከሎ እሱ ንእግዚአብሔር ክፍትና ይስራሕ ቦታ እዩ ኣይተኻለኩምን ንአምላኽ ክፍትና ይስራሕ ቦታ ከፍተሉ እዩ በመለኮታው ኃይሉ ጣልቃ አትዩ ነገርኩም ዘቅናዓሉ ነገር እዩ ስም አምላኽ ተባረኸ ይኹን እግዚአብሔር ክኸብር ምስለለ ዝገብሮ ነገር እዩ ንሰብ ነገር ይጽንቅቀሉ ናይ ሰብ ነገር ይውዳ ናይ ሰብ ነገር ዘይከኣል ይኸውን ሽዑ ንሱ በመለኮታው ኃይሉ ያአትዎ ኣይተኻለን ኣብቲ ዘይተኻለ ተኻለ መጽእ ኣብቲ ዝተወደአ ተኻለ መጽእ نجماري مت سلازي توديو ولا حنتي كالون طبيبان دحر دانيال تصوعه دانيال كامس تصوعه اذا ነገር እዚ حلم مص مفتح مص تبايلو ንጉስ ዝዳእሞ እንታይ ያለው ቀሊልዩ እቲ ገላጽ ምስጢር ዝኾነ እግዚአብሔር ኣብ ሰማይ ዘሎ ሃሌሉያ እቲ ገላጽ ምስጢር ኣብ ሰማይ ዘሎ እግዚአብሔር እኮ አይሉ حلم مصيخه مفتح ختم دعمو زدعمو ركب كتلو الله اطعيت ركب بلوط منفس لزنبرو نغوساي صقم يلن معلتي هابونا طرحيلو بزعبا دانيال كصنعقني اغرمنلو تقدامي تزوسدا سغومتي مسحواتو من مخاري عوتا مخري عوت مسحوات كا نغرات كا شيرا مغباري سيدراق مساق عبدنيغو زي اجي شجر قطيمالا تفلطو يخوم كا سباي غار محرنا يكونن نصلنا باملاخ سباي كوينا مخرج جميرو كبايات جمرتا تا صبقتسي بينخا نغرات زي مسكا صليو ليا صاليو نمبال نغرات كمص كله خبيد نغر حغوزن مبال دحار تصليو تغلاص مستير كا امصيو واتا نغر نغوساي مصي الله حلمكم تبايلو حيال نغوسي زغاس حلم مفتح مص وا حلم خاقوا نغيركا مفتح سودي تمص دحالم كاي حلم دا بعل خانتاي غبرت بلنا نعا صقاميزي جنتم غلاص مستير يلو بقى امين اسك حسابلوهم እግዚአብሔር ታዩ غلاص مستير امين صحبا ነገር የለ كله ابقن مع عينه جاهز بلن قلعون ينبر ابقن ميو زفت صور ነገር የለን ተጻይፈሉ እግዚአብሔር كله ይሪ بل ንጉስ ይልዎ ተቀዳማይ ንግስነት መንግስት ኻዩ خبل كله شعو نريو ማለት ይብዚ ተቀዳማይ መንግስቲ ናትካዩ ናይ ባቢሎን እዩ እዚ ናይ ባቢሎን ንግስነት ከአ ክሳብ ክንደዛ ዓመት ከኸይድ ይሉ ነጊርዎ ማለት እዩ እስኻ ግን ኣብዛ ዓመታት እዚ ክሳዓሪኻ ብድሕሪኻ ዝመጽ ናይ ፋርስ ወይ ናይ ኢራን ሓይል ከአ ብድሕሪኻ ክመጽ ይልዎ መሊሱ ከአ ናይ ግሪክ መንግስት ክመጽ ይልዎ
እንደገና ናይሮም መንግስት ክመጽ ኢሉ ደሐርካ ሕውስዋስ መንግስቲ ከም ዝመጽእ እዩ እቲ ምስጢር ኢሉ እቲ ነገር ነጊሮ ማለት አምላኽ ይመስገን እቲ መንግስቱ በወርቂ መሲል ወሎ እታ ርእሲ ናይ ባቢሎን መንግስቲያ ርእሲ ወርቅላ እቲ ቅልጽምን አፍልብን ንሱ ብብሩር እዩ እቲ ኣብ ከብዱ ዘሎ ከም ትሪእዎ ደለኹም ከዓ እቲ ናይ ግሪክ ምዃኑ እዩ ንሱ ከዓ ነሓስ እዩ እቲ መሓውሩ ከም ንሪኦ ዘለና ከዓ እንታይ እዩ ሓጺን እዩ ንሱ ከዓ ናይ ሮማ መንግስቲ ከዓ ከም ሓጺን ተርጊር ከም ዝኸውን ብፍላይ ናይ ሮማ ክንሪኦ ከለና ካብ ቅድሚ ልደተ ክርስቶስ ክሳዕ ድሕሪ ልደተ ክርስቶስ ከም ዝመጹ ንርኢ ኣለና ናይ ሓጺን ኢልዎ بدحريو جن كفلفال منجستي ويكا حبرات منجستي ونكنبلو نخيل اتفرق اجرن دحري خمو اتاجري تتابع بفلاي ناي تشيكان ناي حاتيننيو كلتي خلق بخل اي كلني اتا ايد زيتن كفتا امني متيا خابت غوبون نت اجريا دعم يخاتو سلازي اي هلوني موداتا مالتي حجي نبي يوحنس اندحر متينا حموشته منجستات درو وديقوم يوم إلنا بيبنا حكي توم حموش أنت أخوينا وديقوم اتحدخ الله بحجخة زمت منجستي الله بدحريوتي عراويت مبل شامنايو إلو أبزي خنريو خلنا بقري كاب كندي جمير زلوا أبزي كلتا نجستات هالو بقدميت تقدماي منجست جبتيو فرعوني اتخلأي منجست أسور سلمناصر زبهال اللهنا ثالثايو بابلون رابعاي فارس حمشاي كاني غريخ نابله دحرنا بطليان يمص سلازي تم كلته بقدميت اندحر وسخنا لهم حاده كلته ثالثاي بابلون رابعاي فارس حمشاي غريخ سلازي يوحنس كر خلوك سامن يري مالتيو سغاب غريخ اتا حاده الله يبلالو مني مالتيسو طليان مالتيو شعوز غز زنبره الله زبلو زلو ناي مجزاتي طليان سلازنبره انتي يبلالو يوحنس كره خلو اتحاده الله اتم حموشته وديقوم كاب غريخ ندحريت انداخنا كنكيت كلنا حموشته مالتي اتي شادشاي كمصيو اتي شابعاي كمصي زبحال زلو ازي دانيال زرايو حبرات منجستات كبل نخيل ولا اتخفافل منجست نبلو طرحتي ناي حاطينن ناي حمدن متحواس زلوو مالتيو معاسيد أدمت نحريناتي ترى كريستوس أب شامناي جزء إزمت من مخانوخ أي زاربولو كابتوم شوعته حديو حجي انتاي مالتي هذه نزيهم قاليهم كابت إلياني دمت قبلو قاليهم كابت زبلو انتايو حنت رجست تجنجر تقميت الله نسو خمنتاي مخان إيماننتو كابتوم شوعته جبس خون خيلي أسور كخون خيلي بابلون كخون خيلي فارس كخون خيليو غريخ كخون خيليو طليان كخون خيليو ات يوحنس منجست اي تقبلن زبولو كخون يخيليو ات الشامناي جن نسيو كامني جن كابومي كابزوم زغزو غزاتي نزيو حجي تازن ببنا انتايلنا توم حموشته انت خوينوم يوم وديقوم يوم تحاده الله الله زبحال زلو ناي طليان منجستي شعوها سلازنبره مالتي حج علامة نايتوق خنزاربنا أنت علامة خلوا الله زخونه وق علامة خلوا الله سلام أنت يوم كم زجيرهم ناب يرسالم قصهم ناب إسرائيل قصهم زخون عس أنت يوم مزمور سمانان سلستن أربعة سجيركم عسرت حدا عسرت قلتن تنبيبكم أبو كن رخبون خيلنا أنت يوم بالذي قدامي حزب خيكونوا سم إسرائيل دقيم كي ذكر نعنس نتهم يبلو الله إذا ناي كل جزء أبت خباب زلويا انتايله حزبي كي يكونوا سم إسرائيل دقيم كي ذكر نعنس نتهم يبلو الله تبل إذا حجي بأنصارتي أبت خبابي زلو يخون ببوليتيكا عينت زرت أمت أمامتايو جن أما أكلاي مبرع بفلاي أب إسرائيل زلو ناي بوليتيكا تحزات راح زفتحو أيقونن عسرت حدا عسرت قلتن كم بقولكمه نما حدريتات أملاخ نورس إلو مالو حجي خا منفسه خوينا لك يرسالم سي السانتايا ما حدريتات أملاخ تصفاتات أملاخ ناي أملاخ زبلة زلوا كم زجرنا نحسب أملاخ حاري نعوز وصدو نجرالو إزاي أي تعاسلوني كم معلتات سنبت وسيل والله
ካብ ደቅ እስራኤል ለዋውያን ወሲድ الله ካብ ህዝብ ዓለም ህዝብ እስራኤል ወሲድ الله ካብ መሬት ከ ኢየሩሳሌም ወሲድ ዋሎ ዛ ከተማ ጽዮን በፍላይ ዝብል ነገር እዚ ሕጂ ዋላ ንሕና አመንትና ሓድሽ ኪዳን ንኹን ዘይተወደእ ነገር እዩ ኣብኡ ገና ክስራሕ ይብሕጅውን ስለዚ እዚ ክልተ ዓላማ እዚ ኣለዎ ቀዳማይ ንእስራኤል ንምጽናት እዩ ካላይ ከአከይ ዝከሩ ካብዚ ምድሪ እዚ ክጠፉ ዝብል እዩ ክሳብ ሕጂ ተሰምዑ ይኹም ሓቀ ኮብኪብ ካስ ናብ ባሕር ከተእትዎም ሲ ትኽእል ኢኻ ገለ ዝብሉ መራሕቱን ይሞጽዮም ሓቀ ፍላይ ዝቅድም ሕጂ ቅድሚ ዝነበረ እንድሕር ኢኹም አሕመድ ነጃድ ዝበሃል ተን ዋላተን ክስታይ ዝቆጽረሎም ክንደይ ክስታይ ከምዛ ኣኽልኦም ይዛረብ ነይሩ ኣይከኣልን ይግን ተስፋታት ኣውሎ ናይ ኣምላኽ ቃል ኣውሎ እዛ ሃገር እዚ ኣብኡ ማርቴላ ያ ማርቴሎ ዶ ትፈልጡ ተወደእካይ ጣዕምቲ ማርቴላ ያ ተስፋታት ናይ ኣምላኽ ኣብኡሎ ኣብቲ ጽዮን የዝብል ዘለኹ ኣነ እንታይ ዓይነት ሰባት እዮም ሕጂ ዘገድሰኒ ይኮነን እቲ ተስፋታት ኪዳን ግና ናይ እግዚአብሔር ነነይ አይብልን እዩ ኪዳን ነነይ አይብልን እዩ ኒ ኪዳን አይለዋወጥን እዩ ኣብኡ ዝረአዮ ነገር ኣሎ እንታይ ዓይነት ሰባት ኣለው እንታይ ጠባዮም እንታይ ኣመሎም እዚ ኻሊ እዩ ግን ሓደ ነገር ግን እንታይ ኻትርኢ ናይ እግዚአብሔር ተስፋ ነዚ ቀደም ጥሒርካ ከተልግሳ ቀሊል እዩ ግን ማርቴላ ያብለካ ኣሎ ሕጂ እቲ ናይ እግዚአብሔር ሓይሊ እቲ ናይ እግዚአብሔር ኪዳን እቲ ናይ እግዚአብሔር ቃል ኣብኡ ዘሎ እቲ ቀንዲ ዝገርመካ ማለት እዩ ስም ኣምላኽ ይባረኽ እስኪ 10 ካብ ዳንኤል 11:4 ነንብብ ካብቶም ኣውግእ ዝመጹ በዓል መን እዮም ኢልና ክንሓስብ እንድሕር ጀሚርና ለካ ምን ምዃኖም ትረኽቡ መሲልኩም ኣብ ሓደ ግዜ ንእስራኤል ዝዓመጹን ዝገዝኡን እዮም እንደገና ዝእከቡ ምክንያቱ እግዚአብሔር ምእንቲ ክጥዕሞ ሕጂ ንምውቃዕ ምእንቲ ክጥዕሞ ኩሎም እቶም ዝገዝኡዎም ኩሎም ቶም ዝረገጽዎም ኩሎም ቶም ዝጨቆንዎም ኩሎም ቶም በረኣያ ምስኦም ሓደ ዘይከዱ ዘበሉ ንጽብቆም ዘይተስኡ ዘበሉ በረኸት አብርሃም ኣብ ኢየሱስ ተጠቅሊለሎ እዚ ኣስተውዕሉ በረኸት አብርሃም ክሳብ ናብ ኢየሱስ ክርስቶስ ይመጽእ ዘሎ ዝባረኾ ክባረኽ ዝረገሞም ክርገም ዝብል እዚ ክልወጥ ዘይክእል ዝቅጽል ነገር እዩ ስለዚ ሓደ ብደቡብ ዝመጽእ ሓይሊ ናይ ግብጽ ሓይሊ እዩ ግብጽ ኸኣት ቀዳማይ ዝገዝኦም ቀዳማይ ዝጨቆኖም መንግስቲ እዩ ማለት እዩ እዚ ኣብ ዳንኤል 11:4 ድሕር አንቢብኩሞ ንጉስ ደቡብ ይብል ኣብ መወዳእታ ዘመን ግና እቲ ንጉስ ደቡብ ክገጥመሉ እዩ እቲ ንጉስ ሰሜን ከ ይብላሎ ንሱ ጸኒሕና ክንርኢና ስለዚ እዚ ንጉስ ግብጽ እንብሎ ንኹለን ዓረብ ሃገራት ሒዚ ክመጽእ በቃ ተኸላ ንኹለን ዓረብ ሃገራትን ኣፍሪቃን መሪሕዩ ናብ ዝውግእ ዝኸይድ ማለት እዩ ኣብታ 83 ዝበልኩኹም ምዕራፍ እንድሕሪኢኹም ኣብኡ ኤዶም ኣሎ ካብ ርስቶም ንሕኸኩም ዝብሉ ንማሕደሪታት ኣምላኽ ንውረሶ ካብ ዝብሉ ሓደ ኤዶም እዩ ካልኣይ እስማኤል እዩ ሳልሳይ ቄዳር እዩ ራብዓይ ሞዓብ እዩ ሓምሻይ ኣጋራውያን እዮም ሻድሻይ ጌባል እዩ ሻብዓይ ዓሞን እዩ ሻምናይ አማሌቅ እዩ ታሽዓይ ፍልስጤም እዩ 10 ጢሮስ እዩ 11 ከዓ ኣሶር እዩ በዚ ሕጂ ሽሞም እንድሕር ዳሪናዮ ኤዶም ናይሎሚ ዮርዳኖስ እዩ ኤሳዊ ማለት እዩ እስማኤላውያን ናይሎሚ ዓረብ እዮም ቄዳር ናይሎሚ ስዑድ ዓረብያ ሞዓብ ናይሎሚ ዮርዳኖስ እዩ ኣጋራውያን ናይሎሚ ግብጽ እዮም ጌባል ናይሎሚ ዮርዳኖስ ያ ዓሞን ናይሎሚ ዮርዳኖስ ያ አማሌቅ ናይሎሚ እስማኤላውያን ማለት እዮም አማሌቅ ዘር እስማኤልዮም ናይሎሚ ዓረብ እዮም ፍልስጤም ከም ዘለዎ ፍልስጤም እዩ ጢሮስ ንሊባኖስ እዩ ኣሶር ከዓ ሓንሳብ ናብ ፋርስ መጽእ ሓንሳብ ከዓ ናብ ባቢሎን ውን እናተርጎመ ዝኸይድ እዩ እዚኣቶም እምበኣር ብኹሎም ኣፍሪቃውን ስጋብ ኢትዮጵያ ዝብል ክስታይ ኣሎ ኣብቲ ዳንኤል እንድሕር ዳ ቀጽልኩሞ ኩሉ ኣፍሪቃ ማለት እዩ ናብ ዝውግእ እዚ ክኸይድ እዩ ማለት እዩ እቲ ብደቡብ ወገን ዝመጽእ ናይ ኣርማጌዶን ነዚ ይመስል ማለት እዩ እቲ ኻልኣይ ንሪኦ ናይ ሰሜን እዩ እቲ ሰሜን ካብ
بس كحلفة زي أمجيد يا قرب تحجزت النايلة بدبوب دمت حيل الله ده حرب سمين جوانا له قتل ده حن كلنا كده بقى ده حن أوصنا أبزي أخ حزاني يرني دمت أخ ما هنجبر عنا الحين اتبسمين زمت ناي روسيا حيلي نقول سمين تبهيل الله بسمين نسخة كم بعال تركي زع مسلون حيزو كم زمت نريو مالتي تخيل بسالساي نريو مريحنت كأني ناي إليان كم زخونة يزاربوا مالتي نسخة أب دانيال كلته أربعة حموشن علنا أتي بمبرع زمت كأني بمريحنت بزحات سراويت كم زخون زبفلاي أبز حلفة معالتي رينايو علنا بفلاي أتي سوا كفسس كله تزجر ما أوز استعذبكم وبقدامي كنا مهارو خلنا لك عبتي ناي أراويت زفانن نايتهم محتم زتقبلون أم منجستون يفسيسو تتصوا بمولو شو عن تايبل تصحف منجستو تسلمته تيازبل كاب أبتا شاد شيتي تصوا عند حرد أرينا انتاي يزبل إفرات أس تأثيرهم زنوبورو 4 أجان تخفتحو خلو ونرئي إسراسع بعسرت الشيح إسراسع عسرت ألفي زخونو سراويت كم زأكبو كن رئي نخيلنا مالتيو سلازتي كاب مبرقاوي حيلي زمت أعلفا ما أعلفا أبعد سمحني حجي أبز خن رئي خلنا أزي بمبرق زمت حيلي تبا حيلي زلو كابز مالتيو إذن رئي أدلنا زي إفرات أسيو بقدامي كم زرعنا يو أبتشاد شاي صوّع كفسس كله إزي بحري ناي 3,000 كيلومتر رحقت كم زلوا خطري وتخوليكم جن كم زنت أفا مسنت أفا خاء نمسجار كم زت عمم نري لازم خبز زمت سراويت كاب روحهم مبرق كاب تشايناون كون خيل وسكم إيران وسكم زم كلهم ناكلته 100 مليون سراويت إزمت لازم خلوا أبي يزكب زلون دحريلنا أبي يرسالهم يزكب زلون إزبزت راح زمتاسي 300 مليون سراويت نحسب ولا نادينا أمريكا ملؤ مالتي قرب جلاجوديلكا هذا 100 مليون جلاجوديلكا سي أمريكا بملؤ سراويت مالتي كابي زمتسي إززارب زلهم كابز بمبرق راح زمت سراويت متى كي شجروا أتي إفراتس كي كلهم 3,000 كيلومتر رحقتها اللوا السخنة تصفي اتخاب شاد شاي صوّع مسفسسه لك عويز فسس سلازي هناك تصمو نمسجار كحجزهم مالتي سلازي كله كبزلهم بزت راح كلته 100 شح عند حد أمتيوسي كلته 100 مليون سراوي تمتيوسي أراجعي مالتي ولا يرسالهم سنتين لواتي عدون يلن مالتي زخلو جن كلته علامة إسرائيل نمحخ محدريتات أملاك نمورس زخلو زمت زخلو أخيبا إذا أرماجدون وجه النبلا أنا أي مثلاً سالساي وجه علم نري أي مثلاً أو إذا زميل إذا أمن وانا توسي سالساي وجه علم تايخ مثل كبيدي سالساي علم وجه علم أرماجدون كخون ترح الكأخت أمن مخنيات بز حجة تأريد ولا أتصورسي دحر سالساي وجه علم تجميل سنتاي خاخت كون لازم تناي مودة أتطرح كخون اللوه أبتي تركس تسعر له جيزة بزحات صحفت انتايلهم يوم وجا أرماجدون تودي إلهم صحيفهم يوم مخنياتو أمجيدو خاص لزخنة جناي كونن قلت شح عمتون كنت يا شحات عمتون تم 100 عمتات تمت إلهم التي مودة تاينا بنات سلازي أبزن تاي قبل زدلي تنكلت علامة ذكرون أفتحده بوليتيكا خمس سلخ إلي دففنا بوليتيكا خمس سلخ إلي أفتحده جن منفساوي نجاري أبت منفساو علم نجار اللوه نا إسرائيل نجار أبتي سجاو نجار كا اللوه سلازيتي وجه بخلت نجاري خمسة اتحاد إسرائيل زبال نمحقق اتخلى إيكا محدريتات عملاق نتاي نجبره نورس زبل منفساو نجارون اللوه اسكن أبكستاين خيد زوج زنبار كان ريو خلنا
ስጋው ውግ ጥራሕ አይኮነን ሰራዊ ጥራሕ አይኮነን ንስለፍ እትፉሉ ይዝገብሮ እንታዩ መናፍስት እከይ ዘአከብዎም ስለዝኾኑ እቶም ሓደ ውድብ ከማን ናይቶም መናፍስት እከይ ውድብ እዩ ጥራሕ ናይ ስጋ ውግ ጥራሕ አይኮነን ነዚ ኸ ኢየሱስ ክርስቶስ ጣልቃ ምእታው ዘድልዮ ምክንያቱ ልዕል ዓቅማ ኢን እስራኤል ናይ ሰራዊ ጥራሕ ልዕል ዓቅማ ተወሲኽዎ መንፈሳዊ ነገር እንታይ ክኸውን እዩ ባር ኣብ ብራእይ 19 ንኺድ 19 11 ስጋብ 18 ሰማይ ተኸፊቱ ርኤኹ እነሆ ድማ ኣምበላይ ፈረስ እቲ ተቐሚጥዎ ዘሎ ኸኣ እሙንን ሓቀኛን ይበሃል እዚኣ ደስ ትብለካ እቲ ተቐሚጥዎ ዘሎ እንታይ ዘኪርኩም በቀዳማይ ማሕተም ክፍታሕ ከሎ ጻዕዳ ፈረስ ክወጽ ከሎ እተቀመጦ እንታይ ነይሩ ቀስት ብኢዱ ደሓዘ ኣኽሊል ግን ብድሕሪት ተዋህቦ እዩ ኣብቲ ኸላኣይ ዝወጸ ፈረስ ሓመር ፈረስ ትዝክሩ ኢኹም እተቀመጦ ይብል ትጽሑፍ ሴፍ ዘለዎ ሓመር ቀይሕ ማለት እዩ ምሳሌ ኸኣ ናይ ውጊ እዩ እቲ ብኢድ ዘሎ ሴፍ ተቀሚጥዎ ዘሎ ነት ፈረስ ተቀሚጥዎ ዘሎ ዝብል ኣዝዩ ኣገዳሲ እዩ ተቀሚጥዎ ዘሎ ሴፍ ስለዝሓዘ እንታይ ብል ትጽሑፍ ንሰላም ካብ ምድሪ ኸርሕቃ ተዋህቦ ያ ትብል ቡግ እቲ ሳልሳይ ፈረስ ዝወፀ መጋል ፈረስ ከም ዝኾነ እቲ ተቀሚጥዎ ዘሎ ኸኣ ሚዛን ሒዙ ይብል እዚ ኸኣ ብምኽንያት ውግ ጥሜት ክኸውን ስለዝኾነ ሽግር ናይ ጥሜት ከም ዝህሉ ስለዚህ ቶም ተቀመጡ ኣገደስቲ እዮም ኣብ ትራባዓይ ክንሪኦ ኸለና ቡላ ፈረስ ወይካ ሓሙኽሽ ፈረስ ንብሎ ንሱ ኸኣ ቀስቲ ሒዙ ነይሩ እዚ ኸኣ ምንቅጥቃጥ ምድርን ካልእ ንዕኡ ዝኣመሰለን ነታ ምድሪ ኣፌራ ከም ዘምጽኣ ኣብ ሽግር ከም ዘእትዋ ርኢና ኣለና ማለት እዩ ኣብዚ ንሪኦ ኸኣኒ ኣምበላይ ጻዕዳ ፈረስ ተሰቂሉ ዝወጽእ ዘሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ተቀሚጥዎ ዘሎ ትብላላ ዳሕን ወዲ ኣብዚ ከልኪለና ኣለዋ ማኪና ተው ከይገብሩልኩም ኒሳን 4D K5 ሄኖክ ኣብ ስክሪን ኣለ 4D K5171 ሓንቲ እዚኣ ኒሳን ናይ ሜሪላንድ ታግ ተኻሊእቲ ኸኣ ቨርጂኒያ ታግ ቶዮታ 464 ትውድእ ተው ከይገብሩልኩም ኣውፅል አንቀሳቅስዎን ሕጅቲ ተቀሚጥዎ ዘሎ ዝብል ኣገዳሲ እዩ እዚ ጻዕዳ ፈረስ እምበኣር ሕጂ መኒ ተቀሚጥዎ ዘሎ እሙንን ሓቀኛን ኣብቶም 4 ፍራስ ቅድሚ ሕጂ ዝረኣናዮም ተቀሚጦምዎ ዘለው ንዕኡ ነቲ ዝተቀመጥዎ ምኽንያት ከም ዝገብሩ እዚ ሕጂ ተቀሚጡ ዘሎ ኣብዚ ፈረስ ከዓ እሙንን ሓቀኛን ይበሃል ብጽድቅን እዩ ዝዳንን ዝዋጋእን ከዓ ይብሎ ኣምላኽ ይመስገን ጻዕዳ ፈረስ ናይ ምንታይ ምልክት እዩ ናይ ውግእ ጥራሕ ዘይኮነ ናይ ዓወት ምልክት እዩ እቲ ጸረ ክርስቶስ ንምንታይ ኣብ ጻዕዳ ፈረስ ተሰቂሉ ወጽዩ ክዕወት ስለዝኾነ ንምንታይ ዕወት ግዚኡ ስለዝኾነ ተወዲኡ ሕጂ ኸ ኢየሱስ ክርስቶስ ጻዕዳ ፈረስ ገይሩ ዝወጽ ዘሎ ክዕወት ስለዝኾነ ኣምላኽ ተመስገነ ይኹን ስለዚህ ተቀሚጥዎ ዘሎ ብጽድቂ ዝዳንን ጥራሕ ዘይኮነ ዝዋግኦ ኸማን ብጽድቂ ዝዋጋ ኣዒንቱ ከመሃላል ተሓውየን ኣብ ርእሱ ብዙሕ ዘውድታት ኣለዎ ኣታ ኽብር ምጽስኪ ሃሌሉያ ኣብ ርእሱ ብዙሕ ዘውድታት ኣለዎ እቲ ሓሳዊ እቲ ነቢ ሓሶት ክመጽእ ኸሎ ኣኽሊል ብድሕሪት ተዋሂቦ ቀስቲ ነይርዎ ኣኽሊል ተዋሂቦ ያትብል ጎይታይ ግን ዘውድታት ደፊኡ ካብ መጀመርያ ዝወጽእ ብዙሕ ዘውድታት ሃሊዎ እዩ ዝወጽእ ክወጽእ ኸሎ ጥራሕ ክብርና ኣምላኽ ይኹን ብዙሕ ዘውድታት ኣለዎ ተዋሂቦ እውን ኣይኮነ ድሮ ኣለዎ ደስ ዝብል ብድሕሪኡ بجاكو حدا كوا زي فلطو صحف سمك علوه زي فلت زي تنجر زخون الشب سب كفلطو زي كيك بتصح زي كل سم علوه تقصيلو زلو جن انتايو بدم تعلس خدان تونزيفو يبل مخنياتو إذا قلت 100 سراويت 100 ميل قلت 100 مليون سراويتن كهل سراويتن نخلع يكونن زمت متفقات سلازمت تونزف خدان تداهلي بدم تعلسي سمون قال أملاخي
ኣብ ሰማይ ዘለው ሰራዊት ከዓ ጻዕዳን ጽሩይ ሻሽን ተኸዲኖም ኣብ ኣምበላያት ፈረስ ተወጢሖም ሰዓብዎ ታደስ ትብል እዚኣ ብጣዕሚ እዚኣ ኣምላኽ መስገን ነፍሰይ ነፍስኹም ናብዚ ስለዘላ ኢየሱስ ክግለጽ ከሎ ምስኡ እንታይ ክትኮኑ እዮም ትብል ክትግለጹ ኢኹም ያ ትብል ንምንታይ ቤተ ክርስቲያን ቀድም ትቁለብ ክመጽእ ከሎ ምስኡ ምእንቲ ክትግለጽ ስለዚህ እሱ ጥራሕ ኣይኮነን ኣብ ኣምበላይ ፈረስ ተሰቂሉ ዝወጽእ እቶም ሻሽ ኣብ ትድራር ጎይታ ጻዕዳ ሻሽ ክዳን እንተዋሃቦም ንሶምን ኣብ ኣምበላይ ፈረስ ተሰቂሎም ምስኡ ብድሕሪኡ ክወጽኡ ከም ዝበሃል ዳዊት ቀዳማይ ሚኒስተር ከም ዝኸውን ይዛረቡ ብዙሓት ሰባት ናይቆም ነገር ዳዊት ሱር ዳዊት ምሽልሎ ካላ ኣይኮነን እታ ንግስነት ተሪኢኹማ ነገስታት ኩሎም ብዳዊት እዮም ዝዕቀኑ ብመንገድ ቡእ ዳዊት ከደ ብመንገድ ቡእ ዳዊት ኣይከደን በሃሉ ቶም ነገስታት معقنيومي يسوع ኣብ ኢየሩሳሌም ኣብ ጽዮን ምስ ነገሰ ዳዊት ቀዳማይ ሚኒስተር ናይታ መንግስቲ አይብሉ ግን ኣብቲ መንግስት ለና ንሕና ኻ ጴጥሮስ አንቢብና ዲና እንታይ ድብል ንስኻትኩም ካህናትን መንግስትን እንዲሁም ድብል አበይዲት መንግስቲ ኣብቲ ሽሕ መንግስቲ ኣብ ኣምበላይ ፈረስ ተሰቂላ ምስ መጻና ኣብዚ ምድሪ እዚ መንግስቲ ክብርስኩም ጽኑ እግዚአብሔር ሃሌሉያ መንግስቲ ኣብዚ ምድሪ መንግስቲ ሽሕ ዓመት كنصقبينا زعلم زمالتي واو سما املاخ يبارك واو كدي كمي كبر تسفالو بزقدميناتو محواتي فنحني حسكبلو حقي بونات وا زي فنحني حدبل شح عمت منقسي حج انتي مالتي بمخنيات تتصرى كريستوس تبلاشوت عالم حدث كبلايتي مسفن كما تقولوا زمت زلو سنبت كنرينا انا شح عمت منقسي اتحدادس سابيلو كله تمسفن سلام زخونه كريستوس كنغسي شح عمت ويتنس انتايم زبلو انا جراف يدلي يبلو قاليو انا انبسا ازدلي يبلو بتغيزتي دلايكم كتونوني اخو زفرحكم انسسا يلن انسسا زقدام زبهال يلن انسسا زبيت يا خلا خطلوت شعو اتعمين بالوجه هايلكا وا نابيد ملس دلو نافتنايت انتي دملس مالتكو اي نغرات أنبس عند أبي لخلفهم كله أدامكو بقدمي خلفهم كله كو تقواداتي نبرون نجارات نقوات أتأرم أملاخ مستوات أتأرناي سمعوا أملاخ إزاز هو تندحرال لنا نجارات يوم زوزنا أملاخ هين التعززو نجارات إمبي إبلوخا سخا كمان يتعزز كان أملاخ إمبي إبلوخا سلام أنت يتزبل أنبساسي أنبساي لخ حلفه كله ده يبلعه نسهنا قدسنا نيرو حركه ان بالنسبه بل اترخ بابلك بسخا ترى مساعه مخنياته بمنتاي زلكع اسخا خما يتمثلي احواتي اذن من قد اقري يزاربكم الله املاح استغزا هيوت لنا نغرات بعلم كغزونا يوم املاح زي غزا هيوت انتلو خاني نغراتن بخبلو خا اسخا بعلخ خم دا منتاي لهم حراي بلو خاصمك شح عمت منقستي كندي دسيبل شح عمت إذا شح عمت مقابر هاي كنرئنينا بخيات يلن حزن يلن موت يلن بزتن سقا أبز مدر رزق تنبر كمي بلج عبنا جاري أحواتي نفسين نفسهم من إذا تتصبي الله زخلوا مسحلفه بدم التعلسة عداشاش تخدنو مسوق خمزوات وتزاريب له أبتم ودع تاجس إك خيره كاب أفوق نهزب زوق علو بلح سيفي وات يبل حجي خواجا يسوع قال لك نبل كلنا ببحد سبق قتل الكخو علك يتحسب واه كم خينا حسب راحتي أما تعايز زارب زلمبر ببحد قتل مو أي تحسبه ببحد مع سريح هو يخونوا مسبلا قويتاي كلهم يخوين له قالت راح يزوج قالت راح يوص السيف لكادلو تقالو እዩ ዘንጽት ቃል ዝፈጥር ቃል ዝቀትል ቃል ዝዕው ቃል ዝቀትል ቃል ስለዝኾነ ካብ አፉ ዝወጽ ይዝብሎ ዘሎ በልሕ ሰይፊ ይወጽ ካብ አፉ ይድብል እትውጉኡ ንሱ ለዚ بيخون كفترة خلوا سماع علامات كلهم سي بعدما انتهي قريب من سالخت مهرنا خلاها مسيلك تحجز ونشوفوا ساتلايت سي تقول عمت قالوس 34 عمت تكون كلا ابتزدلي وقت بتصيح مبال قريب مني
34 ዓመት ሲናብት ትደልዮ ቦታ ጥራሕ ክትኸይድ ያ ማለት ይኮ ካብዚ ዝወንጨፍካ 34 ዓመት ስስቂላ ክትከይድ ኣብቲ ደለኸያ ድልኣካ ክንድምንታይ ዘይብጽሕ ክንድምንታይ ዩዚ ዓለማትና ኣሕዋተይ እዚ ንሪኦ ዘለና እዚ ቆይምናሉ ዘለና እዚ ንሪኦ ፍጥረት ዓለም ብሙሉ ዘገርም ደይኮነ ብይኹን ተፈጢሩ ቃሉ እሱ በላይ ንሱ አዘዘ ነዞም ሰራዊት ዝእከቡስ በሰይፍ ዝዋቅዓ ከይመስለካ ጎይታይ ካብ አፉ ዝወጽእ ቃል እሱ ሰይፍ ንሱ በበትር ሓጺን ክጓስዮም እዩ ነቲ መጽመቕ ወይኒ ናብቲ ብርቱዕ ቁጣዕ ኩሉ ዝኽእል ኣምላኽ ንሱ ክረግጾ እዩ ኣብ ክዳኑን ኣብ ምሕኹልቱን ድማ ንጉስ ነገስታት ጎይታ ጎይቶት ዝብል ጽሑፍ ኣለዎ ኣምላኽ ይመስገን እዚ ውግእ እዚ ናይ መወዳእታ ህልቂት ከም ዝኾነ እሱ ተዛሪበ ስለዚ የለናዮ ኣምላኽ ይመስገን 17 ከም ብጎልኩም ይኣቡ ኣብቲ 19 ራእይ ደንብብ ደለኹ ሓደ መልአኽ ድማ ኣብ ሰማይ ደው ኢሉ ረአኹሞ ኣብ ፀሓይ ደው ኢሉ ደሎ መልአኽ እሞ ነተን ኣብ ማእከል ሰማይ ዝነፍራ ዘለዋ ኩለን ኣዕዋፍ ስጋ ነገስታትን ስጋ ሓለቃታትን ስጋ ሓያላትን ስጋ ኣፍራስን ናይቶም ተቐመጥኦምን ስጋ ኩሎም ጨዋታትን ባሮታትን ናይ ናኣሽቱን ናይ ዓበይትን ክትበልዓስ ንዕነ ኣዕዋፍን ከባ ኩለን ኣዕዋፍ ብመልአኽ ትዝገርም ትውግእ እንታይ ይበሃል ኢልዎ ናብቲ ዓቢ ናይ ጎይታ ድራር ተኣከባ ዝሕዝን ሰብ ንኽብልዓሲ ናይ ጎይታ ድራር ተባሂሉ ለዚ መዓልቲ እዚ ዘካርያስ ከ እንታይ ኢልዎሎ መዓልቲ ውግእ ኣምላኽ እዛ መዓልቲ እዚኣ መዓልቲ ውግእ ኣምላኽ ትበሃል ኣብዚኣ ኸ ድራር ጎይታ ተባሂላላ ናብ ድራር ጎይታ ተኣከባ እናበለ ዓው ብዝበለ ድምፂ ጨደረ መዓልቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ውግእ ንውግእ ኣብ ዘካርያስ ያደላትኩም ኣብ ራእይ ኸኣኒ ድራር ጎይታ ኢሉ 19 እታ ኣራዊትን እቶም ነገስታት ምድርን ሰራዊቶም ከዓ ምስቲ ኣብ ፈረስ እተቐመጠ ምስቶም ሰራዊቱን ምስኡ ዝወፁ ማለት እዩ ክዋግኡ ተኣኪቦም ረአኽዎም ኣብ 17 ራእይ ዮሐንስ እሳም ቢብና ክንውድእ ኢና 17 እዚኣቶም ምስቲ ገንሸል ክዋግኡ እዮም እቲ ገንሸል ግና ጎይታ ጎይቶት ንጉስ ነገስታት ይሞ ክስዕሮም እዩ እቶም ምስኡ ዘለው ጽዋዓትን ሕርያትን እሙናትን ድማ ክስዕሩ እዮም እቲ ዝገርመኩም ነገር እቲ ዝዋግኦ ጎይታ እዩ ኣብቲ ዓወት ግን ኣለና ንሕና ምስዓረ ንሕና ንስዕር ምስተሰአ ንሕና ተሲእና مستقلص نحن نقلص تاريخ يبلنا ناتنا تاريخ يلن تاريخنا غويتاي اوشتو تصويرنا سلازلنا اتخلو ناتو ناتنا يخون اتعاولكم امين بولو اتخلو ناتو ناتنا يخون السعوته نحن نعوت نسو تسيئكم بلنا مصحف قدس ابي ما انت تقمطكم يبلنا كقلص كلخ تقلصيهم يبلنا مصحف قدس اي وعلنا ينكم كل يلنا شعب أولس بمجرم نزن تايلو الله نتي بكريستوس يسوع جيرو ناب كل عوت زمرحنا أملاخ تبارك يكون تسينا نصلينا ناب من تاي زمرحنا أملاخ ناب كل عوت زمرحنا بما نابيلو بكريستوس أبيلو سمو بروخ يكون هاللويا اسكو كلنا نمسجنا نزي كبر تسفى أبكر منا زلوا هاللويا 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 زقال لازم استزاره بس نفس وكف ينقح يتنقق يزبل المصحف القدس اتا معلتتي اتقرب كم زلا فليتكم اخيباكم اي تحدقوا يبل مصحف القدس تفلطوا ديكم زحج زلنايو لومديو صباح ديو عين فلطنينا معاسي مص
تمقلب معلتي مع اسمه خانو عين فلطانينا كل سب كدالو يقبا أبكر منا أزيو تبارخ تسفى الله هاليلويا هاليلويا قويتانا أخا كخبر ليت مسمعالتي كتقل يسوسي عسركا كسعب كعوات متان كسعر كتمتك اللغة بقرمة با يسوسي دس كبلكا كتمتك اللغة بقرمة با يسوسي دس كبلكا جميري بتصبوق دقفني قوياي كود اتبروخ منفسكا أبتتصباح ملعني إخا ويتانا أخا كخبر ليت مسمعالتي كتك يسوسي عسركا كسعب كعوات متان كسعر كتمتسك اللغة بقرمة با يسوسي دس كبلكا كتمتسك اللغة بقرمة با يسوسي دس كبلكا هاليلويا زمت نقص اسكاداوكم العلو باروخوسكي التاتمت نقص اسكبلوا نفسي تنافقك اسكبلوا نفسي تسمعك الله إذا بكن ما يزول لك كبري كأتو ذهب كان نقويتا سمكا بروخص يخون اسكبلوا كان مسجنو أي جبا أنانديو حنتكو أيوات أنان تعوتيو عوتنا خوينو هاللويا اتناتو عوتنا خوينو سمو بروخ يخون هاللويا هاللويا قلت شاب كنزمر عينا زاموز مرزيا هاللويا دمت غيره ويتا بأخا بأعي كتكبر نابل ناس كنزمر عينا آمين جميري بتصبوق دقفني قوياي كود اتبروخ منفسكا أبتصباح ملعني خا ويتانا أخا كخبر ليت مسمعالتي كتاق يسوسي عسركا كسعب كعوات متان كسعر كتمتك اللغة بقرمة با يسوسي دس كبلكا ختمتك اللغة بقرمة با يسوسي دس كبلكا جميري بتصبوق دقفني قوياي كود اتبروخ منفسكا أبتصباح ملعني خا ويتانا أخا كخبر ليت مسمعالتي كتاق يسوسي عسركا كسعب كعوات متان كسعر متكلوخا بقرمة با يسوسي دس كبلكا ختمتك اللغة بقرمة با يسوسي دس كبلكا جميري بتصبوق دقفني قوياي كود اتبروخ منفسكا أبتصباح ملعني إخا ويتانا أخا خبر ليت مسمعالتي كتاق يسوسي عسركا كسعب كعوات متان كسعر كتمتك اللغة بقرمة با يسوسي دس كبلكا ختمتك اللغة بقرمة با يسوسي دس كبلكا آمين هاللويا قلت تدغي أزخون مقدنا نمرمرن نتعذبن اسكي حسا لومي صباح أبز بحالة لزلو ويتا خمتس هوتي كمي علو الناس كحسب نرأي
كنبب كلخو خمسة استوعلكمو اتطرحو زقلعن زي كدنن تبل قالات هلوا كاب صقا مغدال مالتي هيوتي كم يالو حنسا اسكي رايو غزا رسنا نفسو كفنا خنطمت يغباي ويتالو مديو صباح كمص ابز بحالو زلو غيسي تمنقحنا مدلاونان اتمخليتنان نشرفو مهلاونان نعو نغوي خمزلنان كنحسب يغبانا تايو حيت والله بمنتاي توحدنا إنا نعملخ زخون جزء على النادخون قالوا من باب نصلوت جزء نحبرت جزء على النادى يخون تمعلتي خبها الكل أبتصبح حدكم تمع عدنبر أخي باكم ما يتحدقوا تصحيف اللهم أبي يكون نتصنح نخون قوي تخمت خلو سكن حساب حنسا بزنا جرزي أبي كنت أنا هنا أبي أنا كنت أنا حمد خلو حجلي ودحال مشات لي قطري نفلط أنا قريلا جن أبي كنت أنا هنا حواتي زي كون لما مدى تابي وتنا أي هالو أي سلطن كان أي سلطن أبو خلنا خيمة قويتا كبت أكا قديلنا خير خبرنا كل سب بزنا جرزي حسب يكبوه أملتنا كو أخنا السنة جنا تصدق بحيل جدل تصدق كاب كونت صحيف والله من حنا خنفصل كن قوي نقدميت كن ري قباي اسك قوي تذكرنا ناولكم تصليو كاب كاز غدل سب كهلونا حدا كو دحريت استرف خي هلونا ابتصبح كبحال كله تمع عدون بر حدا كو خبيا واملاخ زرحق اكوي لبي خي هلو زنفرح حيلو استطبق نجار كيهلو دحريت زغوتت نجار كيهلو ابز تسفاتات املاخ ابقرمينا نحلو خلو احواتي ممليسنا بتصقا خنوص كنعززنا يا املاخ فؤادي هاليلويا ويتانا مسغنا كالونا سلاز عبين كبرون تسفا نتزمت مدحان تحليكم اللهم كم زبلنا قالكا كابتخوفو سويركا نتبع خاز خون مدحان حليخا الناس لزلخا نمسكنك علنا بحقي أبتوقع أيوعلنا أبتموت أيوعلنا أبتسيول قالسي وعلنا قنا بكريستوس يسوس عود كتهبنا زفتخا أبو قويتانا يسوس زيابهر أملاخنا كبرنا عخا يخون بسفك أركانا نحاد ودخا هيبكانا إخا تمسكن كله زخون نخلو زملء قابن ملأتن زخون ودي هيبكانا إخا تمسكن بدحريو من رجعيلن بدحريو إخا واملاخ ندليو نقريلن كم تسمعون عرقيت مسحاقفو نعزاب برهان نهزبخا إخا أخبري زخونه ولاد كاب حاقفكو يا أخلن نزبله أنت يا أخلن نتبل يسوس سمكا بروخ يخون تقاب إخا نسخا ملأت تخا نسخا بخلو قدولو ما انت خيركب أبهي وسب ملأت تخا ناي كله تصبق عين ما ينمنش انزخون كاودا أملاخ يسوس سمكا بروخ يخون تبارخ بدحري خان ندليو دليت يلن بدحري خان مرص أو مرج يلن نسخا ملأتنا إخا سمكا بروخ يخون نفسنا نعخا حريا نزل ألم حريتنا إخا كم تنسخا جدخا زخونا نحنا رستخا زخونا نسخا خا ناتنا جدن رستني خامو سمكا بروخ يخون ويتا تمسجن سلت عابن كبرون تسفخا عزي أمسجنك اللهو نفسنا نزن سلست حريت بارخك اللهو أبز عزي تما علي سلزخونا نمسجنك اللنا أبتزمت كبري ورست سلزخونا نمسجنك اللنا نبو كنورس سلزخونا نمسجنك اللنا حلفانا يشح عمد كأمستودئه أب إذن السب زي تزنه أب عين السب زي ترأيه أب لب زي تحسبه قالات مدري كقلت أو زي كإل أمره مدري خاورو زي كإل كنجر زي كإل أب تقدميت كبر سلزلو كبر نسم كايخون أوه هاليلويا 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 دحرش عمد زلو ولا حنت نجراي تنجرنا
زجرم نجاريز بقى زجرم زل على منات مالت زجرمي بقى حواتي تحجسوس لبخم فرحين حكبل يدلي لهم معلتي بزي زي أبي هرز جبروا نجار أب كرمينا زلوا كبر به كبلنا يجبو كله شعاز حلف قليل سببا كدننا يبولون أب كرمينا كبر سلازلوا بقلتهم بتاعيتن لجزي أبي هر كرم صحال اللو يا قوي تاي باركم آمين آمين بزي كبر تسفى التبارك كويس كبر حنسا واو هللويا شح عمتسي عبز مدريكم اتزل على منت سنتايكم مسليو من نجا ايتزربوا نزق سمعون كردون وناكلني جن زغرمي مسكين نزق خبر صوعات تصوعك حوي ويتا بهبلكا ناوركم بسلام املاخ كيدو እግዚአብሔር ይባርክኩም ክቡር ተስፋ በቃ ኦ ሃሌሉያ ክቡር ጽዋዓ ክቡር ተስፋ አሜን ሃሌሉያ